ساری سنگت کوں السلام علیکم۔ عرض اے ہے، مالک دا حکم ہے، تساں کوئی ظلم یا غلط کم ݙیہدے پئے ہو تاں تہاݙا حق ہے اوکوں ہتھ نال روکو۔ اگر ہتھ نال روکݨ دی طاقت نیوے رکھدے تاں زبان نال روکو۔ زبان نال ہی نیوے روک سڳدے تاں قلم نال روکو۔ قلم نال روکݨ دی طاقت ہی نیوے رکھدے تاں دل اچ سڑو سہی۔ میں مالک دے ایں حکم دی تعمیل کریندے ہوئے ݙو شعر پیا پڑھداں۔ ہݨ شہر دا شاہ ساکوں سوچݨ ݙے۔ ہݨ شہر دا شاہ، داد دی ضرورت کائنی، سر توجہ دا طالب ہاں۔ ہݨ شہر دا شاہ ساکوں سوچݨ ݙے، ساݙے ہوش تاں جاہ تے پہنچݨ ݙے۔ ساݙے ہوش تاں جاہ تے پہنچݨ ݙے۔ جیرھا لکھ اچ ککھ انصاف ملے، اوکوں حسرت نال تاں نوچݨ ݙے۔ جیرھا لکھ اچ ککھ انصاف ملے، اوکوں حسرت نال تاں نوچݨ ݙے۔ ہݨ سارے شعراء کرام یا ادیب بندے تشریف فرما ہو، سارا مشاعرہ سݨی ٻیٹھے ہو، ہک شعر پیا پڑھداں۔ مصطفیٰ خادم صاحب، تہاݙے کولوں اجازت گھن کے دعا فرمیسو۔ جیرھا لکھ اچ ککھ انصاف ملے، اوکوں حسرت نال تاں نوچݨ ݙے۔ ساݙے سر دا پٹکا توں گھن چا، جیندا برقع نہیں اوکوں بوچھݨ ݙے۔ ساݙے سر دا، مہربانی، بڑی مہربانی، بڑی مہربانی۔ ساݙے سر دا پٹکا توں گھن چا، جیندا برقع نہیں اوکوں بوچھݨ ݙے۔ اور ݙو شعر، ہک خاص پیغام پچاوݨ آیاں۔ مصطفیٰ خادم صاحب، ہک خاص پیغام پچاوݨ آیاں، کجھ گونگیں نال الاوݨ آیاں۔ کجھ گونگیں نال الاوݨ آیاں، جیندے ہاں دے کن ہن او سݨسی، میں حق دی بانگ سݨاوݨ آیاں۔ جیندے ہاں دے کن ہن، ہݨ حق دی بانگ کیڑھی ہے؟ جیندے ہاں دے کن ہن او سݨسی، میں حق دی بانگ سݨاوݨ آیاں۔ اوہے لوک ہن منکر منڈھ لا دے، جنہیں فکر حسین دا نہیں کیتا۔ اوہے لوک ہن منکر منڈھ لا دے، مصطفیٰ خادم صاحب دعا فرمیسو، اوہے لوک ہن منکر منڈھ لا دے، جنہیں فکر حسین دا نہیں کیتا۔ فل لائے نے زور مشاعرے لو، کہیں ذکر حسین دا نہیں کیتا۔ مہربانی۔